ما شاء الله لا قوة إلا بالله، أمطار غزيرة في تركيا. شوفوا زينة دارت. ما شاء الله ما شاء الله. اللهم غيثا نافعا يصيب بلدي الجزائر إن شاء الله يا ربي. إن شاء الله يا ربي تهطل الأمطار الجزائر. شوفوا هنا في تركيا ما شاء الله، من كثرة ما هطلت الأمطار حتى راح تفيض، راح يصرى سيل. ما شاء الله ما شاء الله ما شاء الله. إن شاء الله يا ربي تهطل الأمطار إن شاء الله يا ربي في الجزائر، في الوطن العربي، أمطار خير إن شاء الله يا ربي.